السلام علیکم۔ کیا حال ہے دوستو، ٹھیک ہو، سیٹ ہو؟ اے سئیں کھالا واہندا پئے، ساݙا دیسی ماحول ہے سئیں۔ تے ایݙو پیٹر چلدا پئے۔ او ایݙو ہک بندہ منجھ پلیندا کھڑے سئیں۔ ماشاءاللہ اساں رقبے تے چکر لینے، تہاکوں اوندا وزٹ کروینے۔ اے ساݙی کپاہ ہے سئیں۔ اے اساں کپاس واہی کوں۔ اے ہلکی ہلکی، لیکن اے اچھی۔ اے ساݙی کپاس ہے سئیں۔ اے ݙیہدے پئے جتنا تک ساری اساں کاشت کیتی پئے ہیں۔ ݙیہدے پئے پاݨی ہے کونا، پیٹر چلائی پئے ہیں، پیٹر تے رقبہ پلیندے پئے ہیں سئیں۔ گلگت تہاکوں اپݨے اڳوں ڳنے دی فصل ݙکھیندے ہیں۔ تے اے ساری اپݨا کپاس دی فصل ہے۔ بس اے ݙیہدے پئے سو دور تک کپاس اساں کیتی پئے ہیں۔ بہت ہی اچھی فصل ہے ماشاءاللہ۔ زیادہ کجا شجا ہی کونی وچ، بالکل صاف ہے پیا۔ او سامݨے مکئی وڈھی کھڑی ہے۔ اس توں بعد اے کپاس ہے۔ اڳوں ڄل کے تہاکوں ݙکھیندے ہیں۔ ڳنے دی فصل وی پاݨی دے حالات ݙیہدے کھڑے وے۔ بس ڳنے دی فصل واہی پئے ہیں، تہاکوں او وی ݙکھیندے ہیں۔ اے 6 کماں ساݙی اپݨا کپاس ہے پئی سئیں۔ بعد اے ساݙا کھالا ہے۔ پاݨی لئی ودے جوان۔ او سامݨے ݙیہدے پئے ساݙا مڈل سکول ہے پیا۔ کہیں دور وچ پڑھدے ہاسے اتھاں۔ رونقاں ہوندیاں ہن، کرکٹ ہوندے ہن، نیٹ ہوندے ہن، والی بالاں ہوندیاں ہن، بڑے نظام ہوندے ہن۔ بہت ہی اچھے استاد ہن ساݙے، بہت ہی زیادہ۔ اڄ کل دے جو سٹوڈنٹ ہن، انہیں کوں او وی کونی استاداں نال کس طریقے نال الواوݨے۔ اے ݙیہدے پئے وے، دوائی مکس کریندے پئن۔ لا اے ڳنے چ ویندی پئی ہے۔ اے جو ٹپدے پئن۔ جو اے ڳنا ہے سئیں۔ اے ڳنے دی کاشت ہے۔ تقریباً کوئی 8 کماں ہے پیا ڳنا۔ 6 کماں کپاس ہے۔ پاݨی لئی ودن۔ تہاکوں ݙکھیندے پئے۔ او دور تک اے ݙیہدے پئے وے کپاس ہے۔ او کپاس ہے پئی۔ اے ڳنے دا پاݨی لئی ودے۔ او دوروں پاݨی آندا پئے۔ سامݨے تہاکوں ݙسدی کھڑی ہوسی ساݙی وستی ہک پکے مکان۔ او ساݙی وستی ہے پئی۔ اے پاݨی لڳی ودن، ڳنا ہے پیا ہے۔ اے دوستو ݙیہدے پئے وے۔ اے کو تقریباً 8 ایکڑ ہے پیا ڳنا، لیکن پاݨی دے وجہ کولوں صحیح پرورش ایندی نہیں تھیندی پئی۔ بس تے ݙیکھ لو ڈیزل the position وی بہت مہنگا ہے ڈیزل۔ بس نظام ہے چلدا پئے سئیں۔ ہݨ ݙیکھو اساں نزدیک آ ڳئے سکول دے، تہاکوں اپݨا سکول ݙکھاؤں۔ اے ساݙا مڈل سکول ہے، بوائز۔ جݙاں اساں پڑھدے ہاسے تاں اݙاہیں پراݨی عمارت ہوندی ہئی، لیکن ہݨ تاں بالکل ولا نئی عمارت بݨ ڳئی ہے تے چار دیواری وی ݙتی ڳئی ہے۔ جݙاں کہیں دور وچ اساں پڑھدے ہاسے، اݙاہیں 2011-12 وچ، تاں اݙاہیں کچیاں دیواراں ہن، اے گیٹ وی کونا ہوندے ہن۔ ہݨ تاں ٻہوں بہترین نظام دا سرسبز درخت لڳ ڳن وچ، چھاؤں ٻاہوݨ دیاں چھائیں ہن پیاں، بڑے نظام ہے۔ ہݨ تاں کوئی ٹینشن وی نہیں تھیندی۔ اے ݙیہدے پئے ہو رقبہ بالکل آباد نہیں کر سڳے، ٻہوں زیادہ رقبہ ہے۔ اے سارا ایویں فری پئے تھیا۔ اے تاں وزٹ کروینے، ݙکھینے۔ اے ݙیہدے پئے ہوسو جتنا تک ساݙے کیمرے دی نظر ویندی پئی تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ سارا بالکل ایویں پئے، کاشت کون سے کیتا۔ اے ݙیہدے پئے وے۔ اے ݙیہدے پئے وے سئیں۔ بالکل۔ او سامݨے او وی ڳنا ہے ساݙا، او جو نظر آندا پئے، اے وی ڳنا ساݙا اپݨا ہے۔ دوستو، مغرب تھیوݨ والی ہے، نماز the time تھیوݨ والا ہے۔ وت انشاءاللہ ساݙا ہک سنگتی ودے تھیا، اساں اوکوں ملدے ہیں۔ او فون تے الویندا ودے۔ بس مل کے ملدے ہیں، پچھدے ہیں اوندے کول کیا صورت حال ہے۔ ساݙا ٻہوں ہی اچھا دوست ہے۔ او وی شام کوں نہیں رقبے شقبے تے چکر لاوݨ نکل ویندے، نکل آندے انہیں۔ بس۔ کاکا سلام تھی ڳیا کاکا۔ اے ساݙا سنگتی ہے سئیں، اݙے منیجر ہے کارگڑ دا۔ اے ایجنٹ ٹائم واک شاک کریندے۔ جی ہاں۔ دوستو، اپݨے بھرا مظہر عباس کوں ݙیو اجازت۔ انشاءاللہ کل وت کو نئی ویڈیو دے نال تہاݙے نال ملاقاتاں تھیسن۔ تے ملسوں۔ ݙٹھے بدل بالکل آسمان صاف ہے، ݙیہدے پئے ہوسو۔ مغرب دیاں اذاناں آوݨ آلیاں ہن۔ انشاءاللہ کل ملاقات تے تھیسن، زندگی رہی تاں۔ اللہ سوہݨے دی امان۔